السلام عليكم أعزائي التلاميذ في سنة ثالثة إعدادي. في هذا الفيديو غادي نشوفوا الدرس الثالث اللي هو سميتو لوكسيداسيون دو كيلكو ميتو. كيف ما كنشوفوا في هذه الصورتين دابا اللي أمامنا، فعندنا سلسلة من الحديد ومن بعد مرور أيام كنلاحظوا بأن تكون عليها صدى. لو في هذا الدرس هذا غادي نشوفوا يعني كيفاش تكون هذا الصدى هذا، وغادي نزيدو نشرحوا العوامل المؤثرة اللي خلات أن هذا الصدى يتكون. Alors, on commence par l'introduction. Lorsqu'on laisse une lame enfer dans la nature, elle va rouiller doucement jusqu'à disparaître totalement. Alors, qu'est-ce qui est responsable du phénomène observé? Alors, on a dit que nous avons une lame, yani واحد القطعة من الحديد في الطبيعة فكيتكون فيها الصدى شوية بشوية، ولدرجة أن من بعد واحد المدة يقدر تختفي ديك القطعة ديال الحديد. الو غادي نشرحو دابايا شنو هما العوامل الأساسية اللي هي كتخلي هاد الظاهرة هادي اللي كنلاحظوها ديال تكون الصدى. الو نبداو بالعنوان الأول غرونتا أوكسيداسيون دو فار دون لير هوميد، اللي هي أكسدة الحديد في الهواء الرطب. بوتيتا كوروزيون دو فار تآكل الحديد، الو كوروزيون معنتها التآكل. باش نزيدو نفهمو مزيان هاد الظاهرة هادي كنديرو هاد ليكسبيريونس هادي. دونك فهاد ليكسبيريونس عندنا 4 توب ا ايسي، دون شاك توب ا ايسي عندنا في انتخودوير دي كلو. الوغ بور لو برومي توب ا ايسي عندنا يوتيليزي دو لو اي دو لاغ، عندنا هنا الهواء وعندنا الماء. دون لو دوزيام توب ا ايسي عندنا لي كلو اي هاد المادة اللي هي بيضاء اللي هي الكلورور دو كالسيوم، فهي مادة اللي كتحيد الرطوبة في الهواء. لو تخوازيام توب ا ايسي درنا هاد لي كلو هادو، عندنا في انتخودوير هاد لي كلو دون لو بوي يعني في الماء المغلى، ومن بعد كبينا اون اجوتي دو ويل الوغ زدنا الزيت في هاد الحالة هادي. دون لو كاتخيام توب ا ايسي دونك اون افير دو لو سالي، هذا الماء المالح. فوالا ابخي دو سومين كنشوفو هادشي هذا اللي قدامنا الان. Donc on observe dans le premier tube à essai la formation de la rouille. Dans le deuxième, كنشوفو بأن ما عندنا حتى شي حاجة. Alors dans le troisième tube à essai, حتى هو ما كنشوفوش شي حاجة تبدلات. Alors dans le quatrième tube à essai, كنشوفو la formation de rouille, mais plus importante que le premier tube à essai, les rouilles A. Voilà, alors faut faire maintenant l'observation. Alors l'observation c'est que dans le premier tube à essai et dans le quatrième tube à essai, donc on voit clairement la formation de la rouille. Alors par contre les deux tubes à essai B et C, alors on voit pas la formation de la rouille. La question qui se pose maintenant, alors pourquoi on a la formation de la rouille dans le premier tube et dans le quatrième tube, et pourquoi pas on n'a pas de formation de rouille dans B et C. Alors, d'ailleurs, on a fait bien. Je suis en dix neuf le tube à essai le haut. Quand on dit le ma, ou quand on dit le haut. Obtiendi, beshitko on a dit ça da anaya. Tiers d'arôle et qu'on a dit le ma, ou qu'on a dit le haut. Donc ça c'est les deux facteurs essentiels pour la formation de la rouille. يعني جوج العوامل الاساسيه باش يكون عندي هنا تكون ديال الصدى هو الماء والهواء. مزيان. alors B pourquoi on n'a pas la formation de la rouille parce qu'on a uniquement de l'air sec، حيت عندنا غير الهواء بوحدو. هاد الماده اللي درناها هنايا فهي كتحيد لنا ديك الرطوبه اللي كتكون في الهواء اللي هو الماء اللي موجود في الهواء. alors علاش في C tu vas essayer اللي عندنا هنايا ما فيهش مثلا هو التكون ديال الصدى؟ الوغ هنا الجواب هو انه الماء المغلى فهو كان الدور ديالو انه يحيد لينا داك الهواء اللي كيكون في الماء. دونك يعني لو بوي دونك il va échapper l'air dans l'eau. وكنزيدو هاد الويل، الوغ هاد الويل هذا اللي كنزيدوه هنايا الدور ديالو هو ان ما يخليناش الهواء اللي كيكون الفوق انه يدخل الماء، وبالتالي il va empêcher
l'air d'y aller ou bien de s'infiltrer dans l'eau. Très bien. Alors, il y a qu'un chevaux, tu vas essayer. Dès qu'un chevaux a la formation de rouille, mais elle est très importante. Il y a une alma ou une alma ou une alma. Alors, fait la halle hadi, je kan goulou alma la hachoum kadir. Fahiyya kadzid serralina, ftakawoun dir sada. Elle accélère la formation de la rouille. Alors, interprétation. Alors, le fer réagit avec le dioxygène en présence d'eau, air humide, pour former de la rouille. Donc, le nabi an al-hadid, fahouwa ki tfa'al ma'a tuna l'oxygène, qui est le wujud d'yal l'ma, ou l'amni ki kon an al-hawa al-ratb. Alors, bach itkoulina na la rouille. La rouille est une substance de couleur rougeâtre. Elle contient essentiellement d'oxyde de fer 3 ou bien oxyde ferrique de formule chimique Fe2O3. Donc, il y a quelques mots qui sont nous les la couleur de la rouille, c'est rougeâtre, elle contient essentiellement d'oxyde de fer 3, les rouelles اللي كتكون لنا هاد الصدأ هادي ولا كنسميوها اوكسيد فيريك سا سي لو نو سيونتيفيك ديالو الوغ لا فورمول كيميك ديالو اللي هي Fe2O3 لا فورماسيون دو لا روي اي دو ا اون رياكسيون كيميك انتر لو فير اي لو دي اوكسيجين ان بريزونس دو لو سيت رياكسيون كيميك ات ابيلي اوكسيداسيون دو فير car l'oxygène est l'un des réactifs. La تكون الصدأ فهو جا من خلال واحد التفاعل كيميائي ما بين الحديد وما بين ثنائي الاكسجين بوجود الماء. فوالا قالوا لنا بان التفاعل هذا راه كيتسمى لنا بانه هو لوكسيداسيون دو فير car l'oxygène est l'un des réactifs حيث الاكسجين هو واحد من المتفاعلات اللي عندنا في هذا التفاعل هذا. نعم دابا غادي ندوزو لهاد الفقرة هادي اللي غنكملو. الوغ لا رياكسيون شيميك اونتر لو فار اي لو ديوكسيجين اي لونت سا فيتيس اوغمونت اون بريزونس دو لو سالي. دونك التفاعل فهو تفاعل قالوا لنا بانه بطيء ولكن السرعة ديالو كتزاد الى زدنا يعني الملح في الماء. Alors, on trouve on a l'équation littérale de la réaction. Donc, on a vu les deux réactifs sont le fer plus dioxygène qui nous donne l'oxyde de fer 3. Alors, le produit l'aide ou l'oxyde de fer 3. Alors, on passe à l'équation bilan de la réaction. Donc, l'équation bilan de la réaction, le fer c'est Fe plus O2. Qui nous donne Fe2O3. Mais qu'est-ce que nous allons faire l'équation bilan? Quand je vois bien l'équation bilan, elle n'est pas équilibrée. Donc, je vais vous dire que nous avons fait l'âme les fesses. Ou d'arôme, les kirsna d'arôme, c'est de crôme à cette année. Alors, pour équilibrer cette équation, donc, radium bida ou hanaïa l'oxygène. Alors, qu'est-ce que je vois? On a dit, juge d'yel le darras, deux atomes d'oxygène. Dans les réactifs, et j'ai ici trois atomes d'oxygène dans les produits. Alors, pour équilibrer 2 avec 3, on va choisir le facteur qui sera en commun, c'est 6. Yani, sta ou dak la mu'amil mushtarak. Yani, tlata, ndarbou hab jouj. Atatena, hnaya, sta dial les atomes d'oxygène. Et bien sûr, hna ou tani, andi hnaya 3. Alors, on va multiplier fois 2. Très bien. D'abord, donc, on a équilibré les atomes d'oxygène. Qu'est-ce qu'il nous reste? Il nous reste les atomes de fer. Alors, j'ai ici un atome de fer. J'ai combien? J'ai 2 fois 2. Alors, qu'est-ce qu'il nous reste? C'est 2 fois 2. Donc, 2 fois 2, ça fait combien d'atomes? Ça fait 4. Dans ce cas-là, je vais ajouter ici 4 comme coefficient stoichiométrique. Et l'équation bilan, 4 fois qui fait maoulat nadaba, alors c'est 4 atomes de fer plus 6 atomes d'oxygène. Alors nous donne toujours 4 atomes de fer plus 2 fois 3, il y a 6 atomes
d'oxygène. Très bien. D'abord, adénosine petit 2, protection de fer contre la corrosion. La rouille est une couche poreuse. Cette dernière laisse passer l'eau à l'air qui peuvent continuer à réagir contre le fer aux profondeurs jusqu'à la disparition totale du fer. Ce phénomène est appelé la corrosion. Alors, قالوا لنا بأن الصدى فهو طبقة اللي هي مسامية بمعنى آخر أنها فيها ثقوب صغيرة اللي هي كتسمح بمرور الماء والهواء وفي هذه الحالة هذه التفاعل ديالنا ديك لا رياكسيون شيميك غتبقى غادا دائما او بروفوندور يعني في عمق ديال الحديد الوغ حتى في الأخير وفي النهاية كيتأكل الحديد تماما. Alors, cette dahera, ce phénomène est appelé la corrosion, qui fukuna déjà. Alors, la corrosion, rahaya at-ta'akul. Pour protéger le fer contre la rouille, on peut le recouvrir d'une couche imperméable, non poreuse, comme la peinture, le vernis, l'huile ou graisse, ou couche mince d'un métal, nickel, zinc, chrome. الو قالوا لنا باش نحميو هاد الحديد هذا من الصدى وطبيعة الحال من التآكل في نفس الوقت يعني كيخصنا نغشيوه بواحد الطبقة اللي هي هاد الطبقة هذه اللي هي غير منفذة امبيرميابل يعني ما كتسمحش بمرور الهواء والماء نون بوروز يعني غير مسامية الوغ بحالاش هاد الطبقة هذه الطبقة يا إما كنديرو الصباغة لا هي لا بانتور لو فيرني ولا كنديرو الويل ولا غريس الوغ اللي هي الزيوت والزيوت المشحامة حتى هي ولا في نفس الوقت كنديرو واحد لاكوش ديال ميتال ديال واحد الفيليز اللي تيقدر يكون يا إما الزنك ولا النيكل ولا الكروم ولا حتى الألومنيوم حتى هو تنستعملو. دابا وصلنا لا دوزيام بارتي اللي هي آخر بارتي دابا عندنا C'est grand 2, oxydation d'aluminium dans l'air humide. Alors, on a l'expérience à dire. Alors, l'expérience, on a une plaque d'aluminium et après quelques jours, on voit que sur cette plaque d'aluminium, il y a une couche mince blanche. Yani, quand on a une couche d'aluminium, il y a une couche blanche qui brille, yani, qui le met. ومن بعد واحد الايامات مور واحد الايام كنلقاو بان ديك الطبقه اللي كانت يعني فيها البريق فما كتبقاش وكتشكل واحد الطبقه اللي هي شويه يعني ما بين البيض وما بين الرمادي كذلك بي كونكلوزيون الالومنيوم رياجي افيك لو ديوكسيجين دو لير بور فورمي اون كوش غريزاتر ابيلي اوكسيد دالومنيوم او الومين de formule chimique Al2O3. Donc, on a bien galouna bien l'aluminium, va هو تيتفاعل مع ثنائي الاكسجين اللي موجود في الهواء باش يعطينا واحد لاكوش اللي هي غريزاتر اللي هي رماديه. هاد لاكوش هادي سميتها اكسيد دالومنيوم ولا كنسميوها الومين ولا فورمول شيميك ديالها راه قريبه بزاف لا فورمول شيميك اللي شفنا ديال l'oxyde ferrique اللي هي FeO3 غير هنايا l'oxyde d'aluminium سميتو Al2O3. L'action de dioxygène sur l'aluminium est une réaction chimique lente appelée oxydation d'aluminium. Donc هنايا شفنا بأن alors هاد l'excès ديال l'aluminium ou bien l'oxydation d'aluminium c'est une réaction chimique lente. فوالا هادشي اللي قالوا لنا في هاد الفقره هادي. دونك الان وصلنا لاخر فقره عندنا في الدرس اللي هي غادي نشوفوا فيها لي زيكواسيون. الوغ عندنا ليكواسيون ليترال دو لا رياكسيون شيميك. الوغ لي دو رياكتيف اللي هو الالومنيوم بلس لو ديوكسيجين نو دون اوكسيد دالومنيوم. دونك لي رياكتيف اللي هو الالومنيوم و لو ديوكسيجين اي لو برودوي سي لوكسيد دالومنيوم او بيان الومين كيف ما شفنا. الوغ من بعد ندوزو ليكواسيون bilan de la réaction chimique. Alors, l'aluminium plus le dioxygène, toujours, nous donne l'oxyde d'aluminium, le Al2O3. Voilà, qui fait mal à l'équation, elle n'est pas équilibrée.
وكنلاحظوا بان هاد ليكواسيون راه قريبه بزاف ليكواسيون اللي كنا شفنا قبل ديال لوكسيداسيون دو فير. الوغ باغ انالوجي يعني بنفس الطريقه غنلقاو بان عندنا هنايا 4 اتوم دالومنيوم وهنايا لو كوفيسيون ستوكيوميتريك اللي خصنا نديروه سي 3 فوا 2 صافي 6 وهنا غادي نديرو 2. الوغ كوم سا اون ايكيليبري ليكواسيون ديالنا. الوغ الا فهمنا ديجا يعني كيفاش نوازنوا المعادله كومو ايكيليبري ليكواسيون شيميك ديال لوكسيداسيون دو فير راه بنفس الطريقه كنستعملوا عاوتاني ليكواسيون بيلون ديال لا رياكسيون شيميك دالومنيوم. الوغ رمارك بالنسبه للرمارك ديالنا الوغ لالومين اي اون كوش ايتونش نون بوروز امبيرميابل على لير elle protège le métal d'aluminium contre la corrosion. Alors c'est شنو قالوا لنا هنا؟ قالوا لنا بان هذه الماده اللي هي الالومين اللي هو اكسيد الالومنيوم ولا الالومين سي اون كوش ايتونش يعني طبقه كتيمه نون بوروز غير مساميه ما فيهاش دوك الثقيبات صغار امبيرميابل غير منفذه للهواء ما يمكنش يدوز الهواء فيها et dans ce cas là elle va protéger le métal c'est-à-dire هاد لا كوش هادي هي اللي غتحمي l'aluminium contre la corrosion. Alors, on a un فرق ما بين l'oxydation de fer ou l'oxydation d'aluminium. Alors, بزاف ديال الاسئله غادي يكونوا عندنا في هذا السياق هذا كيقولوا لنا مثلا واش l'aluminium est une couche ou bien il va se corroder واش هو غيتاكل ولا لا ou pourquoi il va pas se corroder par exemple الى اخره. alors غادي نشوفوا النوعيه ديال هاد الاسئله هادو في السلسله اللي غادي نحطوا دابا في الفيديو الجاي. alors الكور كيخصو دابا يتفهم عاوتاني مزيان ويتحفظ وشفتوا هاد لي زيكواسيون تاعهم تيخصهم ضروري يتحفظوا ونعرفوا نكتبوهم مزيان. نتلاقاو في الفيديو الجاي.